هي اتحاد جيڪو جوڙيو آهي اهو صرف اسان جي برادري کي متحد ڪرڻ ۽ اسان جي برادري جيڪا وڏي ٽنڊو لهيار ۾ اڪثريت آهي ان اڪثريت کي اسان پاڻ ۾ گڏ ڪري ۽ اسان جيڪو اسان جو ويزن آهي اسان جو جيڪو منشور آهي اهو اهو آهي ته اسان ۾ تعليم جو جيڪو رجحان اهو تمام گهٽ آهي اسان جي جيڪا قوم آهي اها پوئتي پيل آهي ان کي اسان تعليم جي طرف وٺي وڃڻ لاء هي اتحاد جوڙيو آهي تعليم اسان جي نياڻين کي تعليم ڏيارڻي آهي اسان جي جيڪي شاگرد ننڍا ٻار آهن انهن کي تعليم ڏيارڻي آهي ۽ ٻيو اهو ته آئون ميڊيا جي توسط سان اهو ٿو چوان ته جنهن قوم کي تباهه ۽ برباد ڪرڻو آهي يا ته ان جي تعليم کسيو يا ته ان ۾ هڪڙو نشي جو زهر جيڪو اهو ان کي ڪاروبار ۾ ڏيو ته آئون ميڊيا جي توسط سان اهو ٿو چوان ته اسان پنهنجي نياڻين ۽ اولاد کي تعليم ڏيون ۽ جيڪو منشيات آهي ان کان اسين پاڪ رهون ۽ ان کان پري رهون ڇو ته منشيات جهڙو ڪڌو ڪاروبار جيڪو آهي اهو تمام انتهائي خطرناڪ ۽ هڪڙو موذي مرض آهي ان ۾ اسان جيترو اندر وينداسين وچڙنداسين ته اسان جي جيڪا قوم آهي اها پوئتي ٿيندي ۽ برباد ٿيندي جيڪي ٻيون قومون اڄ سڌريل ۽ اڳتي آهن. سي اتحاد ڪونهي هي اسان جو هڪڙو برادري جو اتحاد آهي ۽ اسان هي صرف انهي لاء ڪري ٺاهيو ته جيڪا اسان جي غريب پٺتي پيل جيڪا اسان جي برادري رهي ٿي انهي کي اسان ڪوشش ڪيون در در وڃون گهر گهر وڃون ڪارنر ميٽنگون ڪريون ۽ انهن کي چئون ته پنهنجي ٻارن کي پنهنجي نياڻين کي تعليم ڏيارين ۽ پنهنجي. جڏهن تعليم ختم ٿي وئي ته پوء اسان جو ڪجهه ئي ڪونه رهندو. انهيء اهو مقصد اسان جو آهي. انا جو مسئلا آهن اسان جي برادرين ۾ يا ڪنهن به برادري ۾. تعليم تمام گهٽ آهي. اسان جو مقصد اهو آهي ته اسان پنهنجي نياڻين کي تعليم ڏيون ۽ پنهنجي ٻارن کي تعليم ڏيون ڇو ته تعليم هڪ اهڙو زيور آهي جو غريب جو سمجهو ته هڪ هٿيار آهي. ان کي پٽ کان کٽ تي ويهاري ٿو. اسان جو مقصد ئي اهو آهي ته پاڻ ۾ ٻڌي هجي، اتحاد هجي.